ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 12-ئاينىڭ 4-كۈنى. ھەپتىگە چارشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. ئاۋۋال بۇ ۋەزىيەتنىڭ سىلەرگە خوش خەۋەر بولۇپ يېتىپ كەلگەنلىكىنى مەندىن بۇرۇن ئاڭلاپ بولدۇڭلار. شۇنداق بولسىمۇ سىلەرگە يەنە خوش خەۋەر دەپ شۇنى ئېيتىمەنكى، 3-كۈنى، ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسى يۇقىرى ئاۋاز بىلەن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. بۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا جۇڭگو شۇنداق قاتتىق ئىنكاس قايتۇردى. بەلكى بۇ ئىنكاس شياڭگاڭ كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىگە قايتۇرغان ئىنكاسىدىن قاتتىق بولدى. ھەتتا خەۋەردە دېيىلدىكى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مۇشۇ مۇناسىۋەت بىلەن، يەنى ئۇيغۇرلارنىڭ، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنىڭ ماقۇللىنىشى بىلەن ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىدە زىلزىلە پەيدا قىلدى. بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ۋەتەنداشلار بىلەن، ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز. بۈگۈنكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى يۇقىرى ئاۋاز بىلەن ماقۇللىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كاپىتال خىل، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 12-ئاينىڭ 3-كۈنى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى يۇقىرى ئاۋاز بىلەن ماقۇللىدى. كۆپچىلىك دۆلەت مەجلىسى ئەزالىرى، يەنى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە دېموكراتلار پارتىيىسى مەنسۇپلىرى پىكىر بايان قىلىپ، بۇ قانۇن لايىھەنى قوللىدى. شىنجاڭدا يۈز بېرىۋاتقان كىشىلىك ھوقۇق كىرىزىسىنى ئەيىبلىدى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يۈز بېرىۋاتقان كىشىلىك ھوقۇق كىرىزىسىنى ئەيىبلىدى. ھەمدە شىنجاڭدا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغان كومپارتىيە ئەمەلدارلىرىنى ئېمبارگو قىلىشنى تەلەپ قىلدى. بۇ قانۇن لايىھە شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىدىن كېيىنكى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە يەنە بىر قېتىم جىددىي خەۋەرنىڭ ئوتتۇرىغا چىققانلىقى دەپ ئاتالدى ۋە شۇنداق قارالدى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى 407 ئاۋازنىڭ قوللىشى ۋە بىر ئاۋازنىڭ قارشى تۇرۇشى بىلەن يۇقىرى ئاۋازدا ماقۇللاندى. دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ۋە سىياسەت قانۇن لايىھەسى ئاۋازغا قويۇلۇشتىن بۇرۇن پىكىر بايان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بىز بېيجىڭغا ئۇچۇر تارقاتتۇق. ئامېرىكا دىققەت قىلىۋاتىدۇ. بىز جىم تۇرالمايمىز. بۇ قانۇننىڭ تۇرغۇزۇلۇشى بىزنىڭ ھەقىقىي قىياپىتىمىزنى، كەچۈرۈڭلار، بىزنىڭ ھەقىقىي قىياپەتنى ئېچىۋېتىشىمىزگە ياردەم قىلىدۇ. بۇ قانۇن لايىھەنىڭ تۇرغۇزۇلۇشى بىزنىڭ ھەقىقىي قىياپەتنى ئېچىۋېتىشىمىزگە ياردەم قىلىدۇ. بۇ قانۇن لايىھە سۈرۈشتە قىلىش مەسئۇلىيەت تۈزۈمى تۇرغۇزۇپ، قايتا تەربىيەلەش لاگېرلىرىغا مۇناسىۋەتلىك جۇڭگو ۋە چەت ئەل شىركەتلىرىنى ئوچۇقلاشتۇرۇشنى كاپالەتكە ئىگە قىلىدۇ. بۇ قانۇن لايىھە ئوخشاشلا ئامېرىكىنىڭ قانۇن ۋە رەھبەرلىك كۈچى جەھەتتە پۈتۈن ئوت كۈچىنى ئىشلىتىشكە، جۈملىدىن ماگنىتسكىي كىشىلىك ھوقۇقنى سۈرۈشتە قىلىش قانۇنى ۋە باشقا ئېمبارگو قىلىشقا ئالاقىدار فرانك ۋولف خەلقئارا دىنىي ئېتىقاد ئەركىنلىكى قانۇنى قاتارلىق قانۇنلارنى ئىشلىتىشكە ھەيدەكچىلىك قىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تام لانتوس كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ رەئىسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى كرىس سمىت بۇ قانۇن لايىھەنى دەسلەپتە ئوتتۇرىغا قويغان كىشىلەرنىڭ بىرسى ئىدى. ئۇ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئومۇمىي يىغىندا پىكىر بايان قىلىپ، شى جىنپىڭنىڭ كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلغان قىلمىشلىرى توغرىسىدا پىرېزىدېنت ترامپنىڭ ھەرىكەت قوللىنىشىغا مۇراجىئەت قىلدى. كرىس سمىت مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ يەر شارى بويىچە ئەڭ ئېغىر، ئېچىنىشلىق كىشىلىك ھوقۇق پاجىئەسى پەيدا قىلدى. شى جىنپىڭ ۋە ئۇنىڭ ھۆكۈمىتى بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتنى بىۋاسىتە ھۆددىگە ئېلىشى لازىم. ئۇلار بۇ جىنايەتكە بىۋاسىتە مەسئۇل بولۇشى لازىم. بىز ھېساب ئالىدىغان ۋاقىتنىڭ تېز يېتىپ كېلىشىنى ئۈمىد قىلىمىز. بۇنىڭ ئۈچۈن خەلقئارا جەمئىيەت كۆكرەك كېرىپ، ئوتتۇرىغا چىقىپ، جۇڭگوغا يۈزلىنىشى كېرەك. بۇ قانۇن لايىھە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى ئىلگىرى سۈرگۈچىلەردىن بىرى، ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى، ئاسىيا تىنچ ئوكيان كومىتېتىنىڭ رەئىسى، دېموكراتلار پارتىيىسىنىڭ ئەزاسى برەد شېرمەن مۇنداق كۆرسەتتى. جۇڭگو ھۆكۈمىتى ئۇيغۇرلارنىڭ ئۆزىگە خاس مەدەنىيىتى ۋە دىنىي ئېتىقاد ئەنئەنىسىنى يوقاتماقچى بولۇۋاتىدۇ. زور كۆلەمدە نەزەربەند قىلىش ئۇنىڭ بىر ئۇسۇلى بولۇپ قالدى. تەربىيەلەش لاگېرلىرى 2014-يىلى قوزغىتىلغان زورىۋاللارغا رادىكالىستلار قاتتىق زەربە بېرىشنى بايراق قىلغان. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.